ناظرین، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاݙا میزبان محمد کاظم تے تساں ساݙا چینل ݙیہدے پئے وے صاف ولاگ۔ اڄ میں اپݨے علاقے دے ہک جنا معزز بندہ ہے تے اوندے کنوں، او ساݙے علاقے دا ڄٹ وی ہے، نال ماشاءاللہ بھاݨا وی لئی پئے، مال شال دا کم کریندے۔ او اتھاں ٻیٹھے تھیا، اڄ اوندے کنوں ڄلدے ہیں، کوئی سوال جواب کریندے ہیں، انہاں پچھدے ہیں بھئی اے مال جھلی پئی ہے، بھاݨا لئی پئی، ایندا کیا نظام ہے، کیا قصہ کہانی ہے، تے او ذرا ڄلدے ہیں اوندے طرف۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہو؟ الحمدللہ، خیر ہووے۔ ڄمائی ٻیٹھو؟ الحمدللہ سئیں، اللہ دی مہربانی، شکر اللہ پاک دا، کرم ہے، احسان ہے مالک دا۔ اچھا، جی ہاں۔ اے ماما سئیں، تساں اپݨا اے مال شال جو جھلی پیو، اے بھاݨا ݙیکھو سئیں، اے سارے ذرا ویوز ݙکھا ݙیو انہیں کوں۔ اے ہک جنا چھپرا لئی پن مال دا، بہترین نظام ہے، تلے مال شال کھڑے تھیا۔ کیویں سئیں، کیویں حساب کتاب ہے؟ اے سئیں، اساں اتھوں چھپرا لائے تے چٹکا آندا، دھپ آندی ہئی۔ اچھا سئیں۔ ولا جیڑھا تاں اے اڳوں اے لائے تے، کمبل لائے تے، گندیا شندیا کوئی کپڑا شپڑا لائے تے۔ بالکل۔ اے ہݨ چھاں دی ہے مال شال واسطے، دعا اے ذرا ݙکھاؤ سئیں انہیں کوں، اے زبردست ہک بہترین نظام ہے سئیں، انہیں کمبل، گندیاں تے تلے جنا ہک وݙی ساری ݙانگ بݨائے نے۔ اچھا سئیں، انہاں تے چوکھا خرچہ لڳ ڳئے تہاݙا؟ خرچہ ہݨ نہ پچھ، جیڑھا لڳ ڳئے درے ہے۔ اچھا، اے ماشاءاللہ مال جھلی پئے وے، ذرا ہک تھوڑا جی کیمرہ مین اوݙے مال ݙکھا ݙے۔ اے مال ماشاءاللہ جھلی پئے وے، کوئی کھیر شیر ݙیندے پئن کائے نا؟ گرمی دا موسم ہے، کیا حساب ہے، کیا کھویندے پیو انہیں کوں؟ اے ماما سئیں کھویندے انہیں کوں گھاہ پیوں۔ اچھا۔ کوئی ݙالے دی لاپی ݙیندوں، بھوں شوں ہی ہے۔ اچھا سئیں۔ ولا جیڑھا تاں ݙو ڳویں ویایاں ہوئن، او الحمدللہ کھیر شیر ݙیندیاں پئن، بݨیندے لسی ہوں۔ ماشاءاللہ۔ اللہ واسطے لسی ݙیندوں۔ ماشاءاللہ۔ اللہ واسطے لے گھن ویندن، وچیندے کن تھے پئے کھیر۔ ٹھیک ہے۔ اے ٻال شال پیندن کھیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ناظرین آہدے پئن، اے ٻہوں ماشاءاللہ نیک لوگ بندے ہن۔ اے آہدن کہ اساں کھیر نہیں وچیندے، اساں لسی بݨیندے ہیں اور راہ للہ جیڑھے لوگ ہوندن انہیں کوں لسی ݙیندے ہیں۔ اچھا ماما سئیں، اے مال ماشاءاللہ چنڳا بھلا جھلی پئے وے، اوندے بعد سئیں کوں آکھاں ذرا مال دی تصویراں ݙکھا ݙیو تھوڑا جی۔ اے ساکوں ݙسیسو، اے کیڑھیاں کیڑھیاں ڳویں ہن، مطلب اے کیڑھی نسل دے؟ اے ساہیوال دیاں نے، ڳوریاں جیڑھیاں کھڑیاں دیاں۔ ٹھیک ہے۔ او دیسی رلوڑ نسل دی ہے، کالی۔ ماشاءاللہ۔ اے بھی ہے جیڑھی تے اے جیڑھی فریزر دی ہے، پروں فریزر دی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے ماشاءاللہ، اچھا سئیں، اے ہاں، اے چھوٹے انہیں دے پھل ہی ہن ماشاءاللہ۔ ہاں۔ اوندے بعد سئیں کوں آکھاں۔ اچھا ماما سئیں، اے ہک ہک دی مالیت تقریباً کتنے پیسے دی ہوسی اے ڳئوں سئیں؟ ماما، ہک تقریباً لکھ کولوں اتے اتے دیاں۔ ماشاءاللہ، اللہ تہاکوں بخشے سئیں۔ اے ساݙے مامے ہوݨی سئیں آہدے فرمیندے پئن کہ ہک ڳئوں دی قیمت تقریباً 1 لکھ کنوں ودھ ہے۔ اللہ تعالیٰ انہیں کوں مزید 1,30,000 دی گھدے تے، اے 1,10,000 دی گھدے تے، اے لکھ دی گھدے تے، او گھدے آتے 95,000 دی۔ ماشاءاللہ۔ اے سئیں اپݨے چھاں بݨاوݨ دی خاطر انہیں ہک خوبصورت ترین چھپرا بݨایا سئیں۔ اے ساݙے دیہات وچ عام ہوندے، بہترین نظام ہے۔ تے انہیں بڑی محنت کیتے، الحمدللہ، اللہ تعالیٰ انہیں مال کوں رنگ لاوے، اللہ مزید ودھاوے۔ اے تساں جو ٻاہروں ایہو بݨائی پئے وے، اے کوں کیا آہدن سئیں، اے کیا ہے؟ اے سئیں ٹکڑے نا۔ اچھا۔ اے ٹکڑے نا، اے جیڑھا تاں کاٹھیاں کائنی ہوندیاں، ولا انہیں کوں ٻلیندے رہندوں، اے ساکوں بچت تھی ویندی ہے۔ اچھا سئیں، اے سئیں آہدن سئیں، مطلب ایندھن دے طور تے استعمال تھیندن اے ٹکڑے۔ ہاں۔ ایندے وچ یعنی کہ اگر تہاݙے کولوں لکڑی دا استعمال نہ ہوئے تے تساں اینکوں استعمال کر سڳدے وے اور انہوں تے یعنی کہ کھانا وغیرہ بݨا سڳدے وے انہیں کوں ٻال تے۔ اے بہترین ہک ویو ہے سئیں، زبردست ماشاءاللہ۔ اساں ایں علاقے وچ چکر لائے سے، ماشاءاللہ زبردست ہک نظارہ ہا۔ الحمدللہ انہیں ہک خوبصورت ترین اپݨا جناب بھاݨا بݨایا ہوئے، ٻاہروں دا نظام، پتھاری لئی ہوئی ہے اور اے اتھاں ٻیٹھے ہن تے انہیں کنوں اساں آ تے بڑا دل خوش تھی پئے۔ اے بہترین سئیں، بڑا شکریہ سئیں، تہاݙی مہربانی سئیں۔ اللہ خوش رکھے۔ مہربانی۔